سلام البنات، ان شاء الله تكونوا غاية. اليوم جينا في nouvelle vidéo من بعد هذه مده طويلة. راكم عارفين لسبب الامتحانات الاختبارات، لخاطر كيما راكم تعرفوا déjà نزلت vidéo story فيه انني ما نقدرش ندير فيديو لخاطر عندي اختبارات بزاف. مع ذلك اليوم جيت في اول فيديو من هذه المدة، و déjà غادي تبقاو تشوفوني دائما لانني ديت ال vacances الكبير. جيت لها المنطقة، وهي منطقة شابه نعتبروها حديقة عامة، كما حنا نقولوا حديقة عامة، فيها بزاف، فيها الصوالح، التماثيل، الحجاره، الورد، كل شيء ينباع هنايا، كل شيء en prix، يعني تقدر تكون يديروا واحد المدة promotion. بصح اليوم ما راهاش promotion، اليوم جيت في نهار عادي. وشوفوا الحالة كيش دايرة على شكل صبار. نوريكم واحد التمثال منا دقيقة، راكم تشوفوا الحالة منا. OK، كملنا منا، كاين نعاود منا هاد الصبار هنايا، voilà راكم تشوفوا على شكل الصبار. عفوا ما راهش يبان مليح، voilà هكا. هاد الصبار على شكل صبار وهو تمثال. عندنا الورد، شوفوا الحجار، كل شيء كاين، كل شيء كاين وكل شيء prix. هاد الحجار تاع الكوير هكا كيما الوجوه، mais حنا نقدروا نشريو هادو الحجر الدواوير، كيما البوش تاع الماء اللي في البحر هكا. راكم تشوفوا هذا، شو هذا عجبني، صح كبير بزاف وثقيل. الناس تصور مع منا، روحها يجي مهرسين منا، ماشي مهرسين زعما مهرس ولا، روحها يجي هكا. تشوفوا الورد. في كنت نقرا كنت ندير les vidéos، لكن نحوس لكن نخرج. اليوم غادي تبقاو تشوفوني بزاف، نقدروا نديروا les vidéos حتى في الدار، وراكم تشوفوا الحالة. ما تنساوش غير الاشتراك في القناة وتفعيل الجرس ليصلكم كل جديد. وهذا الفيديو كملوه حتى الاخير وتشوفوا هذه الحديقة واش فيها كاع الخيرات. راكم تشوفوا هذا الورد كي داير، حاله كي دايرة هنايا. هاد البلاصة شابه بزاف من هاد الورد اللي هنا، وهادو هادوك الخضر، شفتوا داك الكياس هكا شكاير فيهم الزراعة كيما حنا نقولوا حنا اللي نغرسو بيهم، البوادا اللي تغرسو بيهم هما ينباعوا، les vases يعاود ينباعوا هكا بالورد ينباعوا، كلشي ينباع، كلشي للبيع. ما كانش زعما حاجة غير تاع باش يزوقوا ولا حاجة، كلشي عجبني كلشي. درت لكم قلب. كاين حتى الكراسة باش يريحوا. يشوفوا هنا هاد البلاصة فيها الدجاج، راكم تشوفوا الدجاج، حاجة شابه انا عجبتني. شوفوا الدجاج، البط، البط راه من الجهة اللي مور الدار، تشوفوا هذيك الدار موراها هذيك، voilà من تما راه البط. دابا غادي نقول لكم الى اللقاء وبالسلامه، وما تنسوش الاشتراك في القناة وتفعيل الجرس ليصلكم اي جديد. اهم حاجة partagez الفيديو مع اصدقائكم. نقول لكم الى اللقاء.